بسم اللہ، بسم اللہ، میں ݙاڈھی پردازار ہاں۔ میݙا سوال ایہو ہے جناب دے اتے، کیا مل ڳیاں ہن چادراں؟ کہیں ݙتیاں ہن چادراں؟ اگر چادراں ملن ہا سجاد زندگی بھر رت نہ رووے ہا۔ میݙی کوشش ہے جو یادگار جملے پڑھاں، کوئی اکھ محروم نہ ہووے۔ چادر مل ونڄے ہا، علی دا ٻچڑا سجاد، حسین دا ٻچڑا رت نہ رووے ہا۔ جݙاں کھاݨا آوے ہا، سجاد دی رت ودھ پووے ہا۔ تے بندے آہدن، بعض بندے بحث کریندن جو کیویں ہو سڳدے جو بندہ رت رووے؟ میں اکھاں دے نال قبلہ ݙٹھے، جیڑھے بندے کوں جگر the cancer ہووے، جگر دا کینسر، جیندا دل پھٹ ونڄے، جگر the cancer ہووے، اوندی اکھ اچوں رت آندی ہے، بلڈ کینسر۔ میں اکھاں دے نال ݙٹھے نی، اکھ دے وچوں رت وسدی ہے۔ جیکوں جگر the cancer ہووے، جیڑھا میڈیکل دے شعبے دے نال تعلق رکھیندے۔ عزادارو، جیں بھیݨ کوں بدمعاشاں دے ماحول اچ ٹردا ݙٹھا، اللہ ڄاݨے سجاد جیندا کیویں رہ۔ اللہ دنیا دے ݙکھاں اچ نہ رواوے۔ جیں بھیݨ کوں بدمعاشاں دے ماحول دے وچ ٹردا ݙٹھا، اللہ ڄاݨے او سجاد جیندا کیویں رہ ڳیا۔ توں تاں آہدیں جو رت کیویں روندا ہا، میں آہداں اللہ ڄاݨے سجاد میݙا امام جیندا کیویں رہ ڳئے۔ رووݨ آلے دعا منگی کرو، شالا کہیں غیور بھرا دے نال بھیݨ قیدݨ نہ ہووے۔ دعا منگی کرو، شالا کہیں بھرا دے نال، کہیں پتر دے نال ماں قیدݨ نہ ہووے۔ ہاں، اللہ تہاݙے آنسو قبول فرماوے۔ اے جݙاں مولا علی دا زمانہ ہا نا، وسط زمانہ، مولا فرمایا، حسن ٻچڑا حسین، ونڄ میݙی زینب کوں مدینے توں کوفہ لے آ۔ سید محب شاہ صاحب تہاݙے علاقے دے عالم ہن تے اوہی جملہ پڑھدے ہن۔ حسن مولا ڳیا، بڑے عزت و احترام دے نال بھیݨی کوں محملہ دے وچ ٻلہا کے تے مدینے توں ٹرے کوفہ دے پاسے۔ جگہ جگہ تے پچھدے ہن، جیڑھے انتظار وچ ٻیٹھے ہوئے پچھدے ہن، علی دی ٻچڑی، آقا دادی، تھک تاں نہیں پئی؟ ہاں، بسم اللہ کرا، بسم اللہ کرا، دنیا دے ݙکھاں اچ نہ روویں۔ اے ایویں حق بݨدے شریفاں کوں رووݨ دا، تھک تاں نہیں پئی؟ بی بی آکھیا، ابا حسن، میں کݙاں سفر نہیں کیتا، میݙی طبیعت برداشت نہ کریندی۔ ہاں ابا، گھوڑا بھڄا کے اڳوں ٹر کے آکھیا، کوئی رستے توں نہ آوے، علی دیاں پردہ دار دھیاں پیاں آندیاں ہن۔ جݙاں کوفہ دی سرحد تے پہنچے، علی جیہاں بابا انتظار کرݨ والا ہا۔ اٹھ دی مہار آپ نپی تے ہک جملہ آکھنے جیڑھا پہاڑ ہے مصائب دا، ہک جملہ قریب آ کے پچھنے، او میݙی لائق ٻچڑی، عزت والی ٻچڑی، تھک تاں نہیں پئی؟ بسم اللہ کرا، بسم اللہ کرا، میں لکھ دفعہ آکھاں، او میݙی عزت والی ٻچڑی، تھک تاں نہیں پئی؟ بی بی آکھیا، بابا، میں کݙاں سفر کیتا ہے؟ بابا، میں سفر دی عادی نہ۔ فرمایا، زینب ٻچڑی، اپݨا ذہن بݨا، وقت دین تے آ ونڄے، سفر کرݨے پوندن۔ بسم اللہ کرا۔ عزادارو، ایویں جیویں جیویں قافلہ ٹردا آیا، محمل اٹھ ٹردے آئے، علی مولا ݙسیندے آئے، زینب ٻچڑی، کوفہ دا صدر چوک، ہاں، اے پہلا چوک، اے پہلا بازار، اے صدر بازار۔ بی بی آہدی، بابا، بازار تے دربار پتراں کوں ݙسیندن، میں تہاݙی عزت والی دھی ہاں۔ آواز آئی، ٻچڑی، وقت شریفاں تے آ ویندن۔ وت علی مولا دی پاک ٻچڑی اپݨے شاگرداں، 4000 یا 6000 شاگرداں کوں قرآن پڑھیندی رہ ڳئی۔ اے جیڑھیاں قرآن پڑھے نا، میں بالکل وین دے قریب ہاں، جیڑھیاں قرآن پڑھے نا، آیت اللہ جواد ذہنی نے اے جملے لکھن، وت او آکھن ہا جو بی بی، اساں کوئی ہدیہ ݙیوݨا چاہندوں۔ ہک خاتون ہئی جیندا نام تاریخ نے ہندہ لکھے۔ اس آکھیا، بی بی، میں وی ہدیہ ݙیوݨا چاہندی ہاں۔ سئیݨ فرمایا، توں میکوں ہدیہ نہ ݙے، میں کائنات دے امیر دی دھی ہاں۔ توں میکوں ہدیہ نہ ݙے، میں تیکوں ݙیوݨ آئی ہاں، میں تیݙے کنوں گھنݨ نی آئی۔ اس اصرار کیتا، بی بی، جو میݙا دل ہے، میکوں کجھ ہدیہ ݙیوݨ تے دل چاہندے۔ سئیݨ فرمایا، جے ݙیوݨی تاں اڄ نہ ݙے، جݙاں میں وت تیݙے کول آواں، چند چادراں سنبھال رکھیں۔ بسم اللہ، چند چادراں سنبھال رکھیں۔ اڄڑ پئی علی دی ٻچڑی تے وس پئی ہندہ۔ بعض علماء پڑھدن، بالخصوص مولانا خادم گاگری صاحب جملہ پڑھدن، اے جیڑھے ویلے وس پئی نا، علی دی ٻچڑی اڄڑ پئی تے ہندہ وس پئی۔ اسے دربار دے وچ قسمت لے آئی علی دی دھی کوں بصورت ایں صورت دے وچ۔ قطار وچ ٻیٹھے نے۔ ہاں، ایں شکل دے، ایویں ہی ہے۔ میں پڑھ چھوڑے، تساں سݨ چھوڑے۔ ایویں ہی کہ ہاں، ایویں ہی نہ عزیز، انج نہ ہئی۔ انج قیدݨ ہئی علی دی بھیݨ۔ ہاں، انج قیدݨ ہئی۔ انج کیوں قیدݨ ہئی؟ میݙا تہاݙے تے سوال ہے۔ انج کیوں قید کیتا ہانے؟ اگر انج ہتھ میں نا تاں ول ماتم کریندی ہئی۔ ایں واسطے مسلماناں ہتھ پسے گردن ٻدھ چھوڑے ہن۔ ہاں، اللہ اللہ تیݙے دھیاں دے پردے سلامت رکھے۔ ہتھ پسے گردن ٻدھ چھوڑے۔ اے جݙاں قیدی بیبیاں آ کے دربارے ٻیٹھیاں تے اس ہندا نے آکھیا، یزید، میں ݙیکھݨا چاہندی ہاں جو قیدی کون ہن۔ اس آکھیا، دربار دا ماحول تیݙے قابل نہیں۔ قبلہ سئیں تے سادات نرم دل مومن رنج نہ ہوسن۔ سادات، اے ماحول تیݙے قابل نہیں۔ عزادارو، چاندی دی کرسی چئی کنیز نے، ایویں بڑے ادب تے احترام دے نال ٹردی پئی ہئی۔ یا کہیں ݙسایا، اے جیڑھے قیدی ہن، عام نہیں، اے مدینے دے وسدن۔ مدینے دا نام آیا، اس نعلین لہا چھوڑی، کرسی رکھ چھوڑی۔ اڄاں دور ہئی تے میݙے ایں پورے مضمون دا اہم ترین جملہ، جے اگر اکھ تیݙا ساتھ چا ݙیوے۔ میݙی سئیݨ عالیہ نے آکھیا، زیندا ام کلثوم بھیݨ ݙیکھ، اے آوݨ والی ساݙے دروازے دی کنیز نہیں پئی آندی؟ اے آوݨ والی ساݙے دروازے دی کنیز نہیں پئی آندی؟ جواب ملیا، جݙاں دا میݙا عباس لتھے، میݙی دور دی نظر مک ڳئی ہے، میکوں کجھ نظر نہیں آندی۔ اجرکم علی اللہ۔ آ کے زمین تے ٻیٹھی۔ سئیݨ فرمایا، توں ساݙے نال خاک تے نہ ٻہہ، تیکوں کرسی مبارک، اساں اڄڑیاں دا اپݨا نصیب۔ آہدی، قیدݨ، میں سݨیا تساں مدینے دے وسدے ہو۔ بی بی آہدی، توں کیویں مدینے کوں ڄاݨدی ہیں؟ آہدی، میں سݨیا تساں مدینے دے وسدے ہو۔ بی بی فرمایا، ہاں۔ اے ݙسا، تیݙا کیویں تعلق ہے مدینے نال؟ توں کیویں مدینے والے کوں ڄاݨدی؟ آہدی، میں علی دی دھی دی کنیز رہ ڳئی ہاں۔ میں کوئی مدینے دے متعلق سوال کراں، جواب ݙیسو؟ بی بی آہدی ہے، پچھ جیڑھا کجھ پچھݨا چاہندی ہے۔ پہلا سوال کیتا ہے اس قیدݨ، اے ݙسا، محمد کوں ڄاݨدی ہے یا کوئی نہ؟ اللہ تیݙے آنسو قبول فرماوے، اے ݙسا، محمد کوں ڄاݨدی ہے یا کوئی نہ؟ بی بی آہدی ہے، او محمد دی مزار دا سایہ تاں میݙے گھر تے آن۔ اجرکم علی اللہ، اللہ دنیا دے ݙکھاں اچ نہ رواوی۔ وت ݙوجھا سوال کیتا اس، آہدی ہے، قیدݨ، اے ݙسا، علی کوں ڄاݨدی ہے یا کوئی نہ؟ بی بی آہدی، جیڑھا امیر بݨ کے ٻیٹھا ہے، میݙا اوندے نال واسطہ نہیں، جیڑھا جھولی پھیلا کے منگݨ دی نیت نال آئے۔ ݙوجھا جملہ، اے ݙسا، علی کوں ڄاݨدی ہے یا کوئی نہ؟ بی بی آہدی ہے، او علی کوں جیویں میں